مولانا اڄ مون ڏي يار ٽائيم ڪونهي نه ته تنهنجو اڄ وائز ٻڌان ها. مان ڏي ٽائيم ڪونهي تون سائين آصف زرداري. مولانا توکي ڪهڙي خبر مان پوري انگريزي سکي آيو آهيان هينئر مان انگريزي به ڳالهائي وڃان ٿو. انگريزي ته گڏهه به ڳالهائيندو آهي. مولانا چوين ڇا ٿو گڏهه انگريزي ڪيئن ڳالهائيندو. گڏهه هينگ ڪندو آهي نه ڇا چوندو آهي how are you. مولانا تو وري وچ ۾ گڏهه کي ڪٿان آندو آهي. تون انگريزي ۾ مون کان ڪهڙو به سوال پڇ آئون توکي ٻڌايان. جهل دٻ کي انگريزيء ۾ ڇا چئبو؟ مولانا هي ڪهڙا ڄٽڪا سوال پيو پڇين؟ سوال ڪو صحيح پڇ ته جنهن جو آئون توکي جواب به ڏيان. چار 75 گهڻا ٿيا؟ قيامت تائين نه ٻڌائيندس. مولانا چار 75 300 ٿيا. چريا آئون برطانيا مان پڙهي آيان ڪو گهٽ ٿوري آهيان. 14 سال برطانيه پڙهي آيو آ ٽنگ کڻي پيو پيشاب ڪري اها اها حالت هئي ماڻهن جي. مولانا ڳالهائين ڪيئن پيو مان پڙهيو لکيو سمجهدار ماڻهو آهيان. اها سمجهه صحيح آ. بس مولانا سمجهدار ماڻهو توسان ته ڳالهائيندو ئي ڪونه ڪو اسان به توکان ڪئي توبهه. مان ڪاڏي وڃان مان ڪاٿي ماتم ڪيان.